نعره تڪبير. ماشاءالله مجموعو ڪافي آهي وڏي آواز سان. نعره تڪبير. نعره رسالت. نعره رسالت. نعره حيدري. نعره حيدري. حسينيت. حسينيت. يزيديت. يزيديت. اهل بيت جي دشمنن تي لعنت. باواز بلند تر صلوات. مون حضرت جيئن ته توهان نيٽ تي ڏٺو هوندو ڪل سهانگڙ ۾ ۽ بلوچستان جي علائقي صحبت پور ۾ ۽ پنهنجو سرگودا ۾ مختلف واقعات تي عزاداران امام حسين عليه السلام مٿان پٿراء ٿيا، فائرنگ ٿي، دهشتگردن دهشتگردي ڪئي مگر حسين وارا جهڪيا نه. مگر حسين وارا جهڪيا نه، لبيڪ يا حسين جي صدا سان جلوس جاري رکيو، لبيڪ يا حسين جي صدا سان جلوس جاري رکيو، جلوس بند نه ٿيو، ياد ڪيو هو وقت جا يزيدي دهشتگرد توهان جو پيء يزيد به اسان کي نه جهڪائي سگهيو، توهان ڇا جهڪائيندا هئو؟ بس آخري جملا. ته هاڻي توهان ڏسو ٿا ملڪ پاڪستان جي اندر شيعن سان هڪ ماٽيلي ماء وارو سلوڪ ٿي رهيو آهي. هڪ بل پيش ڪيو آهي انهي حوالي سان مان هڪ قرارداد پيش ڪيان ٿو. توهان مؤمنين سڀئي آماده آهيو؟ هٿ مٿي ڪيو آماده آهيو؟ لبيڪ يا حسين نعرو هڻو لبيڪ يا حسين. منهنجي قائد محترم جي جملن تي هڪ فتنو بل پيش ڪيو ويو آهي يعني ڪه هي جيڪو بل پيش ٿيو آهي اهو هڪ فتنو آهي يعني ڪه هڪ شرارت آ توهان ڏسو هو اهو بل پيش ڪري يزيد کي بچائڻ چاهين ٿا اڄ جا حسيني هن چوڪ تي اهو سرعام چون ٿا توهان هزارين بل پيش ڪيو اسان يزيد تي لعنت ڪندا رهنداسين. اسان يزيد تي لعنت ڪندا رهنداسين. هاڻي علماء ڪرام، قائد ملت جعفريه حضرت علامه سيد ساجد علي نقوي، علامه سيد رضي جعفر نقوي ۽ علامه راجا ناصر عباس ۽ ٻين ذاڪرين عظام به هڪ دعوت ڏني آهي توهان کي هڪ ربيع الاول تي مٿي ڇنڇر تي انشاء الله هتو قافلو نڪرندو آچر تي اسان کي اسلام آباد پهچڻو آهي. تيار رهو. اسلام آباد تيار آ لبيڪ يا حسين ڪيترو به وقت ٿي وڃي ڪجهه به ٿئي ڇا به ٿئي گرفتاريون ٿين ماڻهو شهيد ٿين مگر اسان کي اسلام آباد پهچڻو آهي. اسان کي اسلام آباد پهچڻو آهي، ڊڄڻو اسان ڪنهن کان نه آهيون، نه اسان ڪڏهن ڊڄيا به آهيون، ڇو ته اسان سن 61 هجري ۾ امام حسين عليه السلام هل من ناصر ينصرنا جو استغاثو بلند ڪيو هو، اهو استغاثو هاڻي توهان جي لاء واجب ٿي چڪو آهي، اسلام آباد پهچڻو آهي، توهان چوندا آهيو نه لبيڪ يا حسين، چوندا آهيو نه؟ لبيڪ يا حسين چوندا هئا نه، هاڻي ان جي عملي نعري لاء تيار هو، تيار هو، تيار هو. پوء هڪ ربيع الاول تي انشاء الله مولانا معشوق علي نديري جي قيادت سائين اعليٰ وڌايو.